ملګرو بیا نن خولی شپا دا شبی جمیل بنن زنا راغلی خولی تبلیغیان دی مرکز کی بیانونا ملګرو بیا نن خولی شپا دا شبی جمیل بنن زنا راغلی خولی تبلیغیان دی مرکز کی بیانونا دا علاقی ٹول مشرانو مرکز تاوال دی راغلی ایڈیر خیستا کوی بیانو مرکز تاوال دی راغلی دا علاقی ٹول مشرانو مرکز تاوال دی راغلی دلتا خیستا کوی بیانو مرکز تاوال دی راغلی اسلام د گلو باغی چدا دا بزرگان پکی گلونا دلوی محفل لویا مجمع دا مرکز کی بیانونا ملگرو بیانن خولی شپا دا شبی جمیل بنن زنا راغلی خولی تبلیغیان دی مرکز کی بیانونا دا بزرگان دا اسمان ستوری دا مخنی خیجی رنا گانی سوکچی دورایا ور تگوری دا مخنی خیجی رنا گانی دا بزرگان دا اسمان ستوری دا مخنی خیجی رنا گانی سوکچی دورایا ور تگوری دا مخنی خیجی رنا گانی دا ہری او مخبل اڈی ودا چاپی ربل دی مشالونا دلوی محفل لو یا مجمع دا مرکز کی بیانونا ملگرو بیانن خولی شپا دا شبی جمیل بنن زنا راغلی خولی تبلیغیان دی مرکز کی بیانونا ہر یو دنور پشان زلیگی چی پا ممبر کینی ملگرو دا دین خبری دخلی خیجی چی پا ممبر کینی ملگرو کڑی ما محاسب دا زکا گوا دی تاریخونا دلوی محفل لو یا مجمع دا ور پا کی بیانونا ملگرو بیانن خولی شپا دا شبی جمیل بنن زنا راغلی خولی تبلیغیان دی مرکز کی بیانونا ہر سوک رازی خپلی اسلالا کئی پا تبلیغ کی ڈیر محناتو ویچی آمال وکو اللہ لا کئی پا تبلیغ کی ڈیر محناتو اللہ آمال زمون قبول کی دا مونگ تا تک اسوالونا دلوی محفل لو یا مجمع دا مرکز کی بیانونا ملگرو بیانن خولی شپا دا شبی جمیل بنن زنا راغلی خولی تبلیغیان دی مرکز کی بیانونا تاریخ گواہ دے دے اسلامو وائی شاعر امیر بخانو دیو بل دیر کڑی احترامو
हुआ शायर अमीर खानो इस्लाम दा अमन यो किलदा वर्त राजी डिरा लमुना देलुई महफलुई मजमादा वर्प की बयानुना मलगरु बयानन कुलिश पादा शबी जुमी लबनन सुना रागली कुली तबलीगियान दी मरकज की बयानुना ददी खैस्ता नजम फरमाइश कले दे इमरान چ کلام دے دا امیر اب خان چغرزی پا آواز دا مولانا محمد الیاس نات خان دا نات خان دا رابطی نمبر یاد لرائی 0334-934-93-24 دا ہوم سٹوڈیو پروڈکشن سوات لخواڑان